كيف أقطع رجائي منك وأنت أنت. إلهي إذا لم أسألك فتعطيني، فمن ذا الذي أسأله فيعطيني. إلهي إذا لم أدعك فتستجيب لي، فمن ذا الذي أدعو فيستجيب لي. إلهي إذا لم أتضرع إليك فترحمني، فمن ذا الذي أتضرع إليه فيرحمني. إلهي فكما فلقت البحر لموسى عليه السلام ونجيته، أسألك أن تصلي على محمد وآله، وأن تنجيني مما أنا فيه، وتفرج عني فرجا عاجلا غير آجل بفضلك ورحمتك يا أرحم الراحمين۔ مالک اللہ، عبادت قبول فرما۔ ذکر پاک دا صدقہ بانیان مجلس دا پرخلوص اہتمام قبول فرما۔ عزت آل محمد دے صدقہ انہاں دے جملہ مرحومین دے درجات بلند فرما۔ مالک، انہاں دے گھراں تے اپݨی رحمت دا نزول فرما۔ حاضرین اچ جتنے تشریف فرما ہن، کوئی مومن بیمار ہے تو مالک صحت عطا فرما۔ بے اولاد ہے تو حیاتی والے ٻچڑے عطا فرما۔ تنگ دست ہے تو غربتاں دور فرما۔ بے روزگار مومنین کوں عزت والے روزگار عطا فرما۔ مالک، کرونا وائرس دا خاتمہ فرما۔ حسین والیاں کوں محفوظ فرما۔ جیڑھے ہتھ دعا دے بلند ہن، مالک 14 معصومین دا زوار بݨا۔ حج بیت اللہ نصیب فرما۔ مالک، وارث حقیقی امام کائنات دا جلد ظہور فرما۔ ساکوں مولا دی زیارت دے قابل بݨا۔ صلی علی محمد و آل محمد وعجل۔ ساݙے چوں ہر بندہ ہر سانس دے نال دائمی مقروض ہے آل محمد دے ابدی احسانات دا۔ هل جزاء الإحسان إلا الإحسان۔ قرض ادا کرو، صلوات بآواز بلند پڑھو۔ شاہ صاحب دی امداد کر چھوڑو جتنی جلدی تھی سڳے، تاکہ میں اپݨا حاضری مکمل کراں۔ جلدی نال سارے شاہ صاحب دی امداد کر چھوڑو۔ صلوات ایسی پڑھو جیویں اللہ نے آل محمد کوں لائق صلوات بݨایا۔ تعداد کثیر ہے، پتہ نہیں تھکے ٻیٹھے وے، ڈھیر ٻیٹھے وے، بآواز بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلاة. قال رسولنا الأعظم: إن الحسين مصباح الهدى وسفينة النجاة. صلوات. نعرۂ تکبیر۔ جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے وے، ہتھ کھول کے بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، سب ٻولو نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند حیدری، صلوات بر حسین علیہ السلام۔ اللہم۔ دعا حسین دا صدقہ تہاݙا قدم قدم عبادت عظمیٰ اچ شمار فرمائے۔ کافی ٹائم the ذکر پاک شروع ہے۔ مولا دے عظیم مداح اپݨے اپݨے رنگ وچ ڈیوٹی شبیر ادا کر کے چلے ڳئے۔ آندے وی رہسن، شام تائیں ذکر ہوندا رہسی۔ جیڑھا بندہ ذہنی طور تے مجلس وچ حاضر ٻیٹھے، خلق دے ملک توں آیا ہویا نبی پیا فرمیندے، دنیا والے، میرا حسین عام شخصیت نہیں، عام ہستی نہیں، میرا حسین ہدایت دا چراغ ہے اور نجات دی کشتی ہے۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے پئے۔ مہربانی سی، میں تاں سمجھیا ہئی تھکے ٻیٹھے ہوسو، بہرحال سی۔ مہربانی جی۔ شخصیت نہیں، اے دین ہے۔ بے شک۔ دین الہی ہے۔ اے بندہ حاضر ٻیٹھے۔ زندگی ہو، زندگی ہو۔ اچھا، میں اس پاسے آندا پیا۔ کیا بات؟ حسین واہ واہ۔ ہدایت دا چراغ ہے۔ بے شک۔ اور نجات دی کشتی۔ بے شک۔ حسین آدمیت دا نام ہے۔ بے شک۔ حسین کوں آدمی نہ آکھو۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، لفظ پیا آہداں، آدمی او ہوندا ہے جیڑھا آدم دے وچوں ہووے، حسین آدم توں پہلے ہے۔ بندہ جاڳدا ٻیٹھے، جیڑھا جاڳدا ٻیٹھے۔ ہاں، ہاں، آدمی جیڑھا آدم دے وچوں ہے۔ البتہ اے آکھݨ دا حق رکھداں کہ آدمی کوں آدمیت دے ایٹیکیٹ سکھاوݨ والی ہستی حسین ہے۔ انسان دا ہر کوئی انسان، آدمی ہر کوئی ہے، انسان کوئی کوئی ہے۔ جو ہے، یا ایں چا آکھاں بھئی آدمی کوں انسانیت سکھاوݨ والی ہستی حسین ہے۔ میرا بندہ حاضر ہے، توجہ ہے میرے پاس؟ ہݨ توجہ کر رہے ہیں، جیڑھے چند بندے توجہ جو نہیں ٻیٹھے، وہی کر رہے ہیں۔ ہݨ آخری موالد تک سر چا تے ݙیکھ میرے پاس۔ ہک لائن وچ حسین دا تعارف کراوݨا چاہنداں۔ تعارف ہی تیری دھرتی تے ایسا سوہݨا کراں جیویں اللہ نے حسین کوں حسین بݨائے۔ جیڑھا بندہ ہتھ ٻدھی نہیں ٻیٹھا، سر چا ݙیکھ میرے پاسے، حسین آہدے کیکوں ہن۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، جیڑھا ہک سجدے نال آدم توں گھن کے خاتم تک تمام انبیاء رسولاں دے چائے ہوئے جملہ قرضے لہا کے اپݨی باقی زندگی دی عبادت نال توحید کوں اپݨا مقروض کر گھنے، زبان عشق اچ اوکوں حسین سݙیندے۔ جاڳ کے بھئی، جاڳ کے نیاز حسین، جاڳ کے مجلس میں۔ سچ۔ مہربانی، مہربانی، مہربانی۔ انبیاء کوں اپݨا مقروض کر گھنے، زبان عشق اچ اوکوں حسین سݙے۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے۔ اے میں ایں چا آکھاں، چلو، ݙینہہ ڈھل ڳئے۔ میں ہک ٻیا تعارف کروائنا حسین دا۔ بھئی، جیندی دیگر انبیاء دے ݙوپہراں تے بھاری ہووے۔ پتہ نہیں یار کیڑھا بندہ جیڑھا حاضر نہیں ٻیٹھا۔ پتہ نہیں کیڑھا بندہ جیڑھا حاضر، جیندی دیگر نبیاں دے ݙوپہراں توں بھاری ہووے۔ جو میرے پاسے راوے۔ سر چاوݨ دے۔ بھئی فلاݨے دے ݙوپہر ہن تے فلاݨے دی دیگر ہے۔ حسین کون ہے؟ جیندی دیگر نبیاں دے ݙوپہراں توں بھاری ہووے۔ محبت دی زبان وچ اوکوں حسین سݙیندے۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ حاضر ٻیٹھے ہو نا؟ حسین انسانیت دا نام ہے، حسین آدمیت دا نام ہے، حسین محسن انبیاء ہے، حسین محسن کائنات ہے۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے۔ اور اے اڄ 4 شوال ہے، ݙو ݙینہہ پہلے عید گزاری وے، یکم شوال ہے۔ اسے عید والے ݙینہہ، بھائی جان، عید والے ݙینہہ دے عزت حسین دے ݙو منظر۔ کوئی بھلے تاں پیا بھلے، نہ شیعہ بھلا سڳدے، نہ سنی بھلا سڳدے۔ عید والے ݙینہہ دے عزت حسین دے ݙو منظر۔ ݙاڈھا بڑے ݙو منظر۔ کیڑھے ݙو منظر؟ ݙیہاڑا عید دا ہئی، عید وی شوال والی، عید دی پرسوں گزاری۔ ݙیہاڑا عید دا، شہر مدینے دا۔ عزت حسین دے ݙو منظر کوئی نہیں بھلا سڳدا، جیڑھا غیرت مند ہے۔ کیڑھے منظر؟ بھئی پوشاکاں جنت وچوں آئیاں، سواری نانا بݨائے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جیڑھا حاضر ٻیٹھے، بولے۔ پوشاک تاں جنت وچوں آئی۔ سواری، عمران خان ناں نہ پڑھو، سواری ناں نہ پڑھو، پوشاک تاں جنت وچوں آئی۔ ایہ عید شوال ہئی، فجر دا ویلا ہئی، نماز نانے دے پچھوں پڑھی۔ جو ہے، ݙیکھ میرے پاس بھائی، توں تھکا ٻیٹھا ہوسیں، لیکن مجلس میں جنت بݨا چھوڑی۔ سر چا، فجر دی نماز نانے دے پچھوں پڑھی نے۔ نانے دے پچھوں پڑھ کے آکھے، اماں جان، اڄ جو ݙیہاڑا عید دا، ہر کہیں دے ٻال نویاں پوشاکاں پائی ودن۔ اماں، کوئی ساݙیاں نویاں پوشاکاں؟ توجہ ہے میرے پاسے؟ اساں کپڑے نویں پاوݨے۔ ملکہ کونین بی بی، صادقہ، محدثہ، عالمہ غیر معلمہ۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، صادقہ آہدے اوں بی بی کوں ہن، جیڑھی بی بی جیویں آکھے اللہ اونویں کر چھوڑے۔ الہی زبان اچ اوکوں صادقہ آکھا ویندے۔ صادقہ بی بی دے زبان تے لفظ جاری تھئے۔ اماں جان، ساݙے کپڑے، بی بی the زبان تے لفظ جاری تھئے۔ بی بی آہدی، میݙے لال، درزی ہݨے گھدی آندے۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ بھئی درزی ہݨے گھدی آندے۔ بی بی the آواز دفتر توحید اچ گونجی۔ آواز قدرت ہے، جبریل، حکم رب جلیل۔ ونڄ جنت اچوں پوشاکاں چا۔ مدینے میݙی صادقہ کنیز پتراں کوں آکھ ٻیٹھی ہے جو درزی گھدی آندے۔ او ہے صادقہ، جیویں آکھس اونویں کر۔ مالک، کپڑے چا کے ونڄݨے۔ رحمان دی آواز آندی ہے، کپڑے چا کے ونڄ، لیکن خبردار، اڄ روح الامین بݨ کے نہ ونڄیں۔ اڄ سید الملائکہ آلی چودراہٹ اتھائیں رکھ کے ونڄیں۔ اڄ فرشتاں دا سردار بݨ کے نہیں، اڄ جبریل بݨ کے نہ ونڄیں پیا، اڄ حسنین دا درزی بݨ کے ونڄݨے۔ ہتھ اچے، حیدری۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ میرے پاسے جا، اڄ او جیڑھی چودراہٹ ہے نا، سید الملائکہ آلی، او اتھائیں رکھ کے ونڄیں۔ اڄ حسنین دا درزی بݨ کے۔ وقت کی یاد نہیں رہندا۔ سائیں، میرے پچھوں ٻیٹھے۔ ہاں جی، ہک ویلا یاد نہیں ویندا۔ جبریل کوں اللہ آکھے، پوشاکاں چا، لڳا ونڄ مدینے۔ جبریل نے کپڑے چاتے، پوشاکاں حسنین دی۔ ہݨ جبریل کچھیے تے پراݨے سݨݨ والا۔ میں ݙیہدا وی میرے لفظ تے پہنچدا کیڑھا ہے۔ میں آپ ڈیفینیشن بعد وچ کریساں لفظ دی۔ جبریل نے کپڑے چاتے۔ جبریل کپڑے چا کے ارادہ پیا کریندا ہا جو ونڄاں۔ دید پئے ڳئی ہے جبریل تے اللہ دے نبی آدم دی۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جیڑھا حاضر ٻیٹھے۔ جبریل کوں کپڑے چیندا ݙیکھ کے تے کہیں آدم نہیں پہنچے، نہیں پہنچے، ملنگ صاحب نہیں پہنچے۔ میں پچھینداں، میں پچھینداں۔ عمران خان، دید اوندی پئی ہے جیکوں اللہ جنت وچوں کڈھدی وار جنت والے کپڑے لہوا گھدے ہن، جو جنتی پوشاک زمین تے نہیں ونڄ سڳدی۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، جیڑھا جاڳدا ٻیٹھے۔ بھئی جنتی پوشاک زمین تے نہیں ونڄ سڳدی، آدم دے کپڑے اللہ لہوا گھدے ہن۔ اوندی دید پئے ڳئی ہے، ݙٹھس جبریل کوں کپڑے چیندا، جنتی پوشاک۔ جبریل، جی اللہ دے نبی۔ جبریل، اے کیا ہے؟ سئیں، پوشاک ہے۔ جبریل، اے کپڑے نہیں؟ جی ہا، جنتی پوشاک۔ کݙے گھدی ویندیں؟ سئیں، مدینے۔ آدم پچھے، جبریل، اے مدینہ زمین تے نہیں؟ پتہ نہیں یار کیڑھا بندہ جیڑھا حاضر نہیں ٻیٹھا۔ پتہ نہیں کیڑھا بندہ جیڑھا حاضر نہیں ٻیٹھا۔ توجہ ہے بھائی، جاڳدے ٻیٹھے ہو نا؟ جبریل، اے مدینہ زمین تے نہیں؟ جی اللہ دے نبی، مدینہ زمین تے ہے۔ جبریل، مدینہ زمین تے ہے نا؟ جی ہاں، زمین تے ہے۔ جبریل، اللہ دا قانون بدل ڳئے؟ اللہ دا قانون جاوید بدل ڳئے؟ کیڑھا قانون اللہ دے نبی؟ جݙاں میکوں جنت وچوں کڈھا ہس، جبریل، تیکوں یاد نہیں، جنتی لباس لہا گھدا ہس، آکھیا ہس جو جنتی کپڑے زمین تے نہیں ونڄ سڳدے۔ اڄ کپڑے کیویں زمین تے پئے ویندن؟ ایویں کپڑے رکھ کے جبریل نے ہتھ ٻدھن، ہتھ ٻدھ کے آہدے، اللہ دا نبی، رنج نہ تھیویں تے محسوس ہوکا نہ کریں۔ کیوں؟ توں جنت وچ آویں مہمان بݨ کے، جنہاں دے کپڑے چائی وینا، او جنت دے سردار ہن۔ حیدری۔ توں جنت وچ مہمان ہاویں، جنہاں دے کپڑے پئے ویندن، او جنت دے۔ توجہ ہے بھائی، او ہن سردار۔ اچھا، اڳے داند ہئی۔ توجہ ہے۔ ݙو ڄݨے نندر ٻیٹھے ہن، ہک دی اکھ کھل ڳئی۔ ہک ٻیٹھا ہے، اللہ کرے سی کوئی اٹھی ویسی۔ اڳلے جملے تے توجہ میرے پاس۔ قصور نہیں سی، ٹائم توں نندر تے۔ توجہ ہے۔ اللہ درجات بلند کرے، بابا سید ریاض حسین شاہ موڑ شاہ لگے۔ فرمیندے رہندے ہن بھئی کجھ تھی ونڄے نا، ݙو بندے مجلس وچ کݙاہیں نہ ٻلیسن۔ نہ الیسن، کجھ تھی ونڄے۔ ݙو بندے مجلس وچ نہ الیسن۔ کیڑھے؟ بھئی ہک او جیں لنگر نہ کیتا ہووے، تے ݙوجھا او جیں ݙو واری کیتا ہووے۔ توجہ ہے میرے پاس؟ توجہ ہے نا؟ ہݨ پتہ نہیں جیڑھے نندر ٻیٹھے نے نہیں کیتی ٻیٹھے یا ݙو دفعہ، میکوں نہیں پتہ۔ توجہ ہے میرے پاس؟ اچھا۔ جبریل نے پوشاکاں چائیاں، پوشاکاں چا کے، دادا جی، جبریل آئے، دروازۂ تطہیر پہ آ کے۔ اللہ آکھا ہئی بھئی چدھراہٹ اتھائیں رکھ کے ونڄے، اڄ درزی بݨ کے ونڄے۔ سوچیندا کھڑے بھئی میں آیا تاں مردہ ہم، ہݨ اڄ درزی بݨ کے آیا، میں اڄ کیا کراں؟ بڑی ہمت کر کے دستک ݙتی ہے۔ اندروں پاکاں دی پاک بی بی کہیں کم وچ مصروف ہے۔ سیداں دی دائی کہیں کم وچ بی بی مصروف ہے۔ اتھاؤں جناب فضہ نے ہکل ݙتی، من انت علی الباب؟ دروازے تے کون؟ جبریل ٻاہروں کر کے سݙ مار، بی بی میں نوکر ہاں، نوکر۔ بی بی آہدی ہے، جیڑھے در تے آیا کھڑے، انہاں دے لکھاں نوکر ہن، ناں ݙسا کیڑھا نوکر ہے؟ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے۔ حیدری۔ جاڳے بھائی، جاڳ تھوڑا جیہا، جاڳ کے بھائی مجلس وچ بھائی۔ مہربانی۔ جیڑھے در تے آیا کھڑے، انہاں دے لکھاں نوکر ہن۔ ناں ݙسا کیڑھا نوکر ہے؟ بی بی، انا خیاط الحسنین، میں حسنین دا درزی ہاں۔ بی بی جلدی آؤ، پوشاکاں گھنو۔ پتہ نہیں کتنی بے نیاز ہئی پاکاں دی پاک دائی۔ جݙاں کہنا جلدی آؤ، پوشاکاں گھنو، اتھاؤں ٻولیے۔ بی بی آہدی ہے، ڈھیر جلدی آئی تاں ول ونڄ، اساں ٻیا درزی منگوا گھنسوں۔ توجہ ہے بھائی، ڈھیر جلدی ہوئی، ول ونڄ، اساں ٻیا درزی منگوا گھنسوں۔ بی بی، ساݙی کیڑھی جرات ہے، اساں ول ونڄوں، اساں کپڑے ݙیوݨ آئے کھڑے ہیں۔ پوشاک جنت دکھائیں، مقام بھائی۔ حسنین کریمین نے زیب تن کیتی۔ جنت دیاں پوشاکاں، جنتی پوشاک زیب تن۔ توجہ ہے، عید دی نماز نانے نے پچھوں۔ جنت وچوں کپڑے آئے، جنتی پوشاکاں پا کے، اے کیڑا سوہݨا ویلا ہوسی۔ ہیں؟ رسولاں دے خاتم دے پچھوں نماز پئی تھیندی ہوسی۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، نانے دے پچھوں نماز عید، نماز عید ادا ہو ڳئی۔ اے نماز عید توں بعد جیویں تہاݙے سارے کول ݙیہدے وے بھئی بندے ٻچیاں کوں حسب توفیق سیر کرویندن۔ کہیں کول اڄ کل تاں دور نہیں رہیا، کوئی کاراں موٹراں تے، موٹر سائیکلاں تے بندے گھن ویندن۔ آؤ بسم اللہ، سید زادے دی آمد تے صلوات پڑھو بابا۔ توجہ ہے بھائی۔ حسنین کریمین نے ݙٹھے، مدینے دے لوگ ہن تے ٻالاں کوں سیر سواریاں تے آ کھڑے نانے دے کول۔ نانا جان، ہر کہیں دے ٻال سواریاں تے سوار ہن۔ نانا، پوشاکاں اماں منگا ݙتیاں۔ اڄ چاہندے سواری تساں ݙیو۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، جیڑھا سواری دا نام ہے، اللہ دا نبی مسکرا کے پاسے بھائی، جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے۔ اگر آکھو براق منگا ݙیوں، نہیں نانا براق نہ ہووے، رفرف ہووے، نہیں نانا او وی نہ ہووے، جبریل سݙاواں، جبریل سݙاواں، پراں تے چاوے۔ حسین بولے، نہیں نانا، او تاں پراݨا نوکر ہے۔ جو ہے میرے پاس۔ نہیں نانا، او تاں پراݨا نوکر ہے۔ حسنین، نہ براق ہووے، نہ رفرف ہووے، نہ جبریل دا پر ہووے، سواری کیڑھی ہووے؟ نانا، اساں چاہندے ہیں جیویں ساݙا معیار ہے نا، سواری ساݙے معیار مطابق ہووے۔ اللہ دے نبی ہک منٹ خاموش رہ کے آہدے، میرے لال، میں پوری کائنات وچ نگاہ دوڑائی ہے، تہاݙے معیار دے مطابق ٻئی سواری نظر نہیں آئی۔ آؤ نانے دے مونڈھے حاضر ہن، میری مہر تے چڑھ آؤ۔ مہربانی، مہربانی، مہربانی۔ توجہ ہے بھائی؟ آؤ نانے دی مہر حاضر ہے، میرے مونڈھاں تے چڑھ آؤ۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، سڄے مونڈھے تے حسن، پچھلے جگہ ہے بھائی، کھٻے تے حسین۔ دنیا نے مقام سمجھا ہی نہیں علی دا۔ بھائی، نبی دی مہر عام مہر نہیں۔ قرآنی آیات لکھی ہوئی ہیں اور کلمہ لکھا ہوا ہے۔ جتھاں کلمہ اور قرآنی آیات لکھے ہوئے ہیں، ایندے اتے علی دے پتر سوار ہوئے۔ اے ایویں ٹرے۔ نبی ثقلین توں چند قدم تے آئے۔ او جو ہے حسین بولے، نانا جان، ہر کہیں دی سواری دیاں واڳاں ہن، ساݙی سواری دیاں واڳاں کوئی نہیں۔ نبی فرمائے، پریشان نہ تھیوو، میݙیاں زلفاں مہاراں بݨا گھنو۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، جیڑھا جاڳدا ٻیٹھے، میݙیاں زلفاں مہاراں بݨا گھنو۔ واڳاں مہاراں بݨاؤ زلفاں۔ بھئی جنہیں زلفاں دیاں اللہ قسماں چیندے، اوہے زلفاں حسنین دیاں مہاراں بݨیاں۔ اللہ قسم قرآن وچ واللیل دیاں زلفاں دی چائی۔ توجہ ہے، رسول خدا دیاں زلفاں ہن۔ اے گون مولوی دا ہوندے۔ توجہ ہے، ایندی ڄڑھ نکلی، پتہ نہیں رسول نال دشمنی کیڑھی ہے۔ حسین، میں تاں چاہندا ہم کربلا دی رت دے آندے تئیں چڑھا ودا رہویں۔ کربلا دے آوݨ تئیں ایویں چڑھا ودا رہویں۔ ہولے ہولے آہدے، نہیں نانا، شریف اوہے ادھار چیندن جیڑھے لہا سڳدے ہون۔ تیں 70 چکر مکمل کیتے، وعدہ ہویا کربلا اچ حسین ݙو داݨے ودھا کے ݙے چھوڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیں 70 چکر لائے نا، وعدہ ہویا حسین ݙو داݨے ودھا کے 72 پیش کریسی۔ اور میں تیݙے کول پچھداں، کچھی دا شریف آ، جیڑھا نانے نال وعدہ کیتا ہے، ٻولو، پورا کیتس نا؟ آکھ جو اس 72 ݙیساں۔ ادھار کیویں لہائے سی نانے دا؟ میکوں ممبر دی قسم ہے، نانے دی شکل آلا اکبر ݙتس۔ ادھار نانے دا لہائے سی۔ جیڑھے ماتمی ٻیٹھے وے، اڄاں نانے دی شکل آلے کوں روندا پیا ہئی۔ بھرا حسن دی نشانی، رات دا پرنا قاسم ݙتس۔ اڄاں قاسم دی غربت تے رڄ کے نئی رنا، جیڑھا بابے علی دی ساڳی شکل ہے، اس بھرا عباس۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حد مک ڳئی، ٻولی نہ ٻولیندے ݙتے۔ تے ایثار دی حد مک ڳئی حسین دی۔ حسین اپݨا سر ݙتے، سر ݙیوݨ توں بعد ہی صرفہ نس کیتا۔ جے وت لوڑ پئی اس تاں بھیݨ دی عرش پناہ چادر عطا۔ عرش پناہ چادر بھیݨ دی، میں تاں ادب نال پڑھݨ دا آدھی ہاں، جیڑھے مرد وچ۔ اور ان ادھار لہائے جو اڄ تائیں مثال بݨ ڳئی ہے۔ ان ادھار لہائے، لوگ مثال ݙیندن، میاں جئیں نانے دا ادھار نہیں کھڑایا، او کوئی تیݙے ساݙے ادھار کھڑے؟ ان ادھار لہائے نے۔ اور جیڑھے ماتمی ٻیٹھے وے، ایݙا غریب ہے اکبر دا بابا۔ کچھی آلے، میں ممبر حسین دی عظمت دی قسم ہے، ہک ݙینہہ اچ پنج واری کٹھے حسین۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ دی آلے۔ ہک ݙینہہ اچ سئیں پنج واری کٹھے۔ جی بابا، میں لکھوا رہا۔ ہک ݙینہہ اچ پنج واری کٹھے۔ میݙے دادا قبلہ جلیل صاحب دے لفظ ہن، فرمیندے رہندے ہن، پنج تن دا پنجواں موتی پنج واری ڳتھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آؤ لڳے آؤ، لڳے آؤ، تشریف گھن آؤ۔ آؤ ونڄو، آؤ بسم اللہ۔ مولا دے عظیم مداح خوان، برادر مکرم ملک علی عباس نوری صاحب قبلہ تشریف گھن آئے۔ چاچا ݙیکھ میݙے پاسے، پنج تن دا پنجواں موتی پنج واری ڳتھے۔ کچھی ہے، میں سوچیندا کھڑاں جو اے مصائب برداشت کریسو کیویں؟ اڄ دی مجلس وچ میں پنج تن دے پنجویں دی پنجویں شہادت پڑھݨی ہے۔ کر سڳدے ہو سوال؟ عمران جھنڈیر خاندانی ذاکر ہے، پنج واری کیویں کٹھے؟ سر چا تے ݙیکھ میݙے پاسے، پہلی واری کٹھے تیراں تے پتھراں نال۔ ݙوجھی واری کٹھے شمر دے خنجر ہیٹھ۔ معافی ݙیوائے، تریجھی واری کٹھے گھوڑاں دے سنبھاں تلے۔ چوتھی واری کٹھے خولی دی سانگ تے۔ پنجویں واری اللہ لعنت کرے جمال بے غیرت تے، اس بے غیرت دے ظلم دے نال کٹھا نے اکبر دا بابا۔ جیڑھے ماتمی ٻیٹھے نا کچھی والے، جمال نام نہیں، جمال لقب ہی نہیں۔ جمل ہن عربی اچ اٹھ کوں آہدن۔ جمل آہدن اٹھ کوں۔ جمال اٹھ چراوݨ والا۔ تیݙی ساݙی زبان اچ اٹھ چراوݨ والے کوں جت آہدن۔ سرائیکی اچ جت آہدن۔ چلو میں باقی پنجاب دی ترے زباناں اچ ݙسی ونڄاں۔ ساݙی سرائیکی اچ اٹھ چراوݨ والے کوں جت آکھیا ویندے۔ اے پنجابی زبان اچ اٹھوال آکھیا ویندے، اٹھوال۔ پوٹھوہاری زبان راولپنڈی اچ اوٹھی آکھیا ویندے۔ اوٹھی، اٹھوال یا جت۔ اس بے غیرت دا نام جمال، اے جت ہئی۔ اصل نام ایندے ݙو ملدن، بجیل ابن سلیم یا بجدل ابن سلیم۔ جمال ایں واسطے آکھیا ویندے جو اٹھ چراوݨ والا ہئی، جت ہئی۔ ہݨ ݙیکھݨا چاہنداں پہلے جملے تے کیندی ہائے نہیں نکلدی۔ کچھی والے، ایݙا غریب ہئی حسین جیکوں اٹھاں دے جت ای مریندے رہے۔ ہائے میݙا اللہ، ہائے میݙا اللہ، تیں نہیں سمجھے لفظ میݙے مصائب دے۔ ایݙا غریب ہئی اکبر دا بابا جیکوں اٹھاں دے جت ای مریندے رہے۔ جی بابا، میں لکھوا رہا، ایݙا غریب ہئی حسین جیکوں اٹھاں دے جت مریندے رہے۔ جیڑھے ماتمی ٻیٹھے نے، کد کون ہئی اے؟ مختصر ترین دے وقت وچ ݙسݨا چاہنداں۔ حسین دا نوکر ہئی؟ نہیں۔ کجھ بندے آہدن حسین دا نوکر ہئی، نا۔ جݙاں 8 ذی الحج کوں مظلوم کربلا نے احرام کھولن نا، اس علاقے والے تے حسین مکہ اچوں حج کوں عمرے اچ تبدیل کر کے کربلا دے ٹرے۔ عارف خان، مولا تہاݙی پوڑی وچھائی قبول فرماوے، مالک خاندان سمیت آباد رکھے۔ جݙاں حسین ٹرݨ لڳے نا مکہ اچوں، کجھ بندے امام دے قافلے نال ٻئے شامل تھئے، مکہ اچ کجھ لوگ شامل تھئے۔ حسین ݙٹھے جو انہاں کول سواریاں کوئی نہیں۔ سید آہدے، عباس، انہاں کول سواریاں کوئی نہیں، کجھ اٹھ کرائے تے حاصل کر۔ اے جیڑھے کرائے دے اٹھ ہن نا، انہاں اٹھاں دا اوٹھی آوے، ایہو جمال انہاں اٹھاں دا جت ہئی۔ 8 ذی الحج کوں مکہ اچوں اے نال تھئے۔ 9 محرم دی شام تے 10ویں دی رات۔ درجات بلند ہوون خاتم الذاکرین ملک فدا حسین جھنڈیر دے۔ او فرمیندے رہندن، پورا مہینہ بتول دیاں دھیاں دے ہتھاں دیاں پکیاں کھاندا رہے۔ لفظ ہوندن کچھی دی ذاکری دے لفظ ہوندن۔ بتول دیاں دھیاں دیاں ہتھیاں دیاں پکیاں اے بے غیرت کھاندا رہے۔ تے جݙاں 10ویں دی رات آئی ہے نا، اکبر دے بابے سݙے۔ فرمیندن، جمال! جی مظلوم۔ سید آہدے، میݙے نیڑے آ، سامݨے آ۔ جملہ پہاڑ ہئی مصائب دا۔ میݙے نیڑے آ، سامݨے آ کھڑے۔ مولا حکم کرو۔ سید آہدے، تیݙا کتنا کرایہ بݨدے؟ مولا، 8 ذی الحج توں گھن کے اڄ 9 دی شام ہے، 10ویں دی رات ہے، تقریباً ہک مہینہ ہے۔ مولا، 1000 دینار بݨدے کرایہ۔ مولا فرمائے، ہاں، اے 1000 دینار تیݙا کرایہ ہے۔ قدماں دو ݙیکھ کے آہدے، کل سفر نہ ہوسی۔ پیر غضنفر شاہ، جملہ بڑا اوکھا ہے۔ جݙاں آکھس نا سفر نہ ہوسی، غریب دیاں اکھاں نہیں بدل ساوݨ دے بݨے۔ فرمیندن، روا نہیں، جیڑھے تیݙے اٹھاں تے سوار ہن، کل سانگاں تے سوار ہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کئی تاں ٻیٹھے ہو جیڑھے محنت پسند لوک مجلس وچ۔ جیڑھے تیݙے اٹھاں تے سوار ہن نا، کل نیزے تے، سانگاں تے حیاتی دی سوار ہوسن۔ ایکوں سمجھ نہیں آئی، ٹرݨ لڳے۔ غریب آہدے، اڄاں نہیں، حسین دی ادا باقی ہے۔ اے تاں 1000 دینار تیݙا کرایہ ہے۔ حسین نے 2000 دینار دی تھیلیاں حسین دے حوالے کیتیاں۔ فرمیندے نے، حسین دی ادا ہے، خالی ہتھ نہ ونڄ۔ ٹرݨ لڳے، غریب آہدے، اڄاں وی نہ ونڄ۔ مولا ہݨ کے کرݨے؟ غریب آہدے، چراغ چا کے میݙے نیڑے آ۔ پتہ نہیں کیڑھا بندہ ہے جیڑھا ہݨ ہائے نہ کریسی۔ چراغ چا کے نیڑے آ۔ سید آہدے، سر توں لے کے پیراں تائیں ݙیکھ، میݙے لباس چوں جیڑھی شے پسند ہووی۔ غریب آہدے، توں ہݨ آکھ میں لہا ݙیواں، حیا کریں، کل لٹݨ نہ آویں، پرسوں میکوں بھیݨ ملݨ آسی، میکوں دھیاں ملݨ آسن، میکوں پردہ دار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی بابا لڳدا، حیا کریں، کل لٹݨ نہ آویں، پرسوں میکوں بھیݨ ہی ملݨ آسی۔ الامان، الامان، پرسوں میکوں بھیݨ ہی ملݨ آسی۔ اے آہدے نہیں ہو سڳدا۔ غریب آہدے، میں وت پیا آہداں، آکھ میں لہا ݙیواں۔ اے آہدے نہیں ہو سڳدا۔ ترائے واری اتمام حجت ہوئی۔ اے آہدے نہیں ہو سڳدا۔ غریب آہدے، عباس چراغ بجھا چھوڑو۔ جݙاں چراغ بجھے، جنہاں چھوڑݨا ہئی، او چھوڑ کے ٹر ڳئے۔ اس علاقے والے، جمال ہی پرے نہیں ڳیا۔ تریجھے ٹٻے تے ونڄ کے ایں بے غیرت نے اٹھاں توں پلہاݨ لہائے۔ ایں اپݨے اٹھ ٻدھے نے، خیمہ نصب کیتے۔ اے خیمے تے ونڄ کے ٻہہ تے ݙاہویں دا ݙینہہ چڑھ پئے، سئیݨ دے باغ تے لٹ پئے ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، دھیاں علی دیاں راضی ہو۔ ݙینہہ ݙاہویں دا چڑھے، سئیݨ دے باغ تے لٹ پئی اے۔ باغ اجڑدا رہے۔ جیڑھے ماتمی ٻیٹھے نے، کلیاں پھل کھلدے رہن، مالی چݨدا رہے، بے غیرت ݙیہدا رہے۔ جیڑھے ماتمی ٻیٹھے، اکبر کوں برچھی لڳی ہے، حرامی ݙیہدا رہے۔ قاسم دی لاش تے گھوڑے بھڄن، جمال ݙیہدا رہے۔ جیڑھے ماتمی ہیوے، اصغر کوں امت پاݨی پلائے، بے غیرت ݙیہدا رہے۔ تیݙا سݨنا سوکھا، میݙا پڑھنا سوکھا، 13 ضرباں نال کُس ڳیا حسین۔ سبحان اللہ۔ پنجتن دے پنجویں دی پنجویں شہادت پیا پڑھدے۔ 13 ضرباں نال کُٹھئی اکبر دا بابا۔ اے بے غیرت ݙیہدا رہیا۔ توں کتنا برداشت کریسیں؟ جیڑھے ماتمی ٻیٹھے وے نا، حسین کُس ڳیا۔ حسین دی غربت تے کلھا توں نہیں ٻیٹھا روندا۔ حسین او غریب ہے جیکوں زمین ہی رنی ہے، آسمان ہی رنے۔ حیاتی او وی فرق ہے، توں پاݨی ٻیٹھا روندے، او خون روندے۔ کرو سوال، میں عمران جنگیر ݙسا، زمین دیاں کوئی اکھیں ہن؟ آسمان دے بابا کوئی آنسو ہوندن؟ آثار توں معلوم ہوندے۔ آثار کیڑھے؟ صاحبان مقاتل نے لکھے۔ حسین دے قتل توں بعد 40 ݙینہاں تائیں روئے زمین توں جتھوں ہی پتھر چاؤ ہا تلوں خون دا فوارے ہوندا۔ سفید رنگ دا کپڑا اگر کھلے آسمان تلے سٹ چھوڑو ہا نا، صبح چاوݨ ونڄو ہا تے خون دے چھیٹے ہوندے۔ جیڑھے ماتمی ٻیٹھے، ایݙا غریب ہے جیکوں زمین ہی رنی ہے، آسمان ہی رنا ہے۔ کچھی آلے، رنا ہر کوئی ہے، نہیں رنی تاں بھیݨ نہیں رنی۔ پتہ ہے بھیݨ کیوں نہیں رنی؟ جیڑھے ماتمی ٻیٹھے وے، ہݨ جوڑا تے میں جھنڈیر صاحب دا ݙوہڑا پڑھدا پیا ہاں۔ بھیݨ رنی کیوں نہیں؟ جیڑھے ماتمی ٻیٹھے وے، ݙاݙے ہوراں فرمیندے رہندن، بھیݨ دی مجبوری ہئی۔ اڄاں بھرا دا سر نیزے تے نہیں آیا، تطہیر دی آیت دا غلاف لتھے۔ اڄاں غلاف کوں روندی پئی ہئی، یا مسلماناں بھا ایویں لائی ہے جیویں شکاری جنگل کوں لیندے۔ حیاتی او وی جݙاں خیمے ٹھرݨے شروع تھئے نا، جھنڈیر صاحب دا لکھا ݙوہڑا، علی دی دھی دی حالت کیڑھی ہے؟ او فرمیندے رہندن، جا مسلسل واری تمبواں کوں، یارو آئی اے بھا نکھڑیندی۔ ہک خیمہ ہا ٻہہ ویندا، بی بی ٻئے خیمے ول ویندی۔ پتھر دا دل ای تاں کنڈ چا کرے، چا کے پڳ حسین بھرا دی۔ تے عباس عباس کریندی، آہدی آ وو ضامن پردیاں دا، تیکوں ودی اے بھیݨ سݙیندی۔ جوڑا، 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 دھیاں علی دی، جی بابا۔ جی بابا، آ وو ضامن پردیاں دا، تیکوں ودی اے بھیݨ سݙیندی۔ بھڄدے ہوئے گھوڑے رک ڳئے، اٹھدی ہوئی دھوڑ ٻہہ ڳئی، نیزے زمین اچ لہہ ڳئے۔ تلواراں نیام وچ بند ہو ڳئیاں۔ تھکا نہیں ٻیٹھا، فرات دا پاݨی شرم توں ڈھہہ ڳیا۔ اڳلا جملہ سݨ، تسے جت ڳئے، پاݨی ہر ڳیا۔ سݨسیں، تسے جیت ڳئے، پاݨی ہر ڳیا۔ تسے جت ڳئے، پاݨی ہر ڳیا۔ وت سݨ، میں پیا آہداں، تسے جت ڳئے، پاݨی ہر ڳیا۔ جی بابا، تسے جت ڳئے، تسے جت ڳئے، پاݨی ہر ڳیا۔ اے دنیا سوال کریندی ہے سائیں، تیݙے جی سوال کریندن۔ جو شیعہ اذان نماز وچ علی ولی اللہ پڑھدن۔ میں دنیا دے سامݨے مجلس کھڑا پڑھدا، لائیو پئی چلدی، ورلڈ دے سامݨے کھڑا پڑھدا مجلس۔ اور جیڑھے ماتمی ہیوے، کتاب دا ہی میں ضامن ہاں، حوالے دا ہی میں ضامن ہاں۔ آ جیڑھی شام غریباں کربلا وچ اذان آئی ہے، حیاتی او وی فوج اشقیا دا سپاہی راوی ہے۔ اے آہدے اساں اذان آکھی ہے، اے آہدے ساری جماعت کھڑی تھئی ہے۔ اے آہدے میں اپݨے خیمے وچ دور ٻیٹھا ہم، تھکا ودا ہم، سارا ݙینہہ مار مار کے تھک پیاں۔ میں سوچے جو نماز قضا پڑھساں۔ اے سپاہی آہدے میں خیمے ٻیٹھا ہم، ساری جماعت کھڑی تھئی ہے۔ اچانک مقتل اچوں ہک اذان دی آواز گونجی ہے۔ اے آہدے میں تڑپ ڳیاں، کوݨ بچ ڳئے جیڑھا اذان کھڑا ݙیندے؟ سݨ گھنسو۔ اے آہدے میں اڄاں سݨدا پیا ہم یا میݙے کناں تے آواز آئی ہے، اشہد ان امیر المومنین و امام المتقین علی حجۃ اللہ۔ اے آہدے میں دوڑ کے ڳیاں جو مؤذن ݙیکھاں۔ مر نہ ویسو، آہدے جݙاں قریب آیاں، عام مؤذن نہیں، حسین دی لاش اذان کھڑی ݙیندی ہئی۔ سر نال ہا کوئی نہ، آہدا کھڑا ہئی، میݙا اللہ تیݙا دین بچے، میݙیاں بھیݨیں رل ڳئیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کرو تیاری نا، دھیاں علی دیاں راضی۔ آہدا کھڑا ہئی، میݙا اللہ تیݙا دین بچ ونڄے، میݙیاں بھیݨیں رل ڳئیاں۔ ختم مجلس بابا، بس اتھائیں ہک منٹ، تھوڑا مائک کھولے بابا۔ نمازاں بچ ڳئیاں، دین بچ ڳیا، توحید بچ ڳئی، رسولاں دی محنت بچ ڳئی، اصول دین بچ ڳئے، فروع دین بچ ڳئے، رل ڳئی محمد دی اولاد۔ کرو سوال عمران، جمال کݙاں قریب آئے؟ پہلا پہر رات دا گزر ڳیا ہئی۔ پہلا پہر گزر ڳیا ہئی۔ شالا پنجویں شہادت میں پڑھ گھناں تے توں برداشت کر گھنیں۔ ایں بے غیرت کوں یقین آئی جو ہݨ ایندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ اے حرامی حسین دی لاش دے نیڑے آ کھڑے۔ سر توں گھن کے پیراں تائیں مظلوم دی لاش دا ملاحظہ کیتس۔ کیڑھی شے ہوسی جیڑھی میں لٹاں؟ اچانک جیڑھی دید پئی اس، بھئی کوئی شے لٹݨ دے قابل ناہی۔ اچانک دید پئی اس، مظلوم دے سڄے ہتھ اچ نانے محمد علی مندری۔ ارادہ کیتس جو لہاواں، کوشش ٻہوں کیتی اس، مگر مندری لتھی نہیں۔ کچھی والے، پتہ ہے مندری کیوں نہیں لتھی؟ اس بے غیرت نے کوشش کیتی کہ مندری لہاواں، لتھی نہیں۔ وجہ پتہ کیا ہے؟ جیڑھے ݙینہہ پتر دی شادی ہووے نا، پیو کوں ٻہوں مبارکاں ملدیاں۔ کچھی والے، ݙاہویں دا پہلا پہر حسین دا اکبر کھاریوں لتھا، تے امت کوئی اتنیاں مبارکاں حسین کوں ݙتیاں۔ مبارکاں جھلیندے، جھلیندے، جھلیندے مندری حسین دی ناہی لہندی۔ ادب نال پڑھݨا۔ جݙاں ناہی لہندی، تہاݙے کول پچھداں، حق بݨدا ہئی چھوڑ کے ٹر ونڄیاں؟ ٻولو، ٹر ونڄیاں نا۔ تہاݙے کول پچھداں، ٹر ڳیا؟ ٻولو، نہیں ٹرا۔ اگر ٹر ونڄیا تاں توں اڄ مٹی تے ٻہہ کے روندا نہ ٻیٹھا۔ اس علاقے آلے، بے غیرت کربلا دے جنگل اچ ٹرݨا شروع کیتے۔ اللہ میں عباس دی قسم ہے، ٹردا ودا ہئی، کوئی ترٹی ہوئی تلوار دا ٹکڑا نظر آئے، کلھی تلوار مس آئی، نال پتھر چائس۔ ایویں ارادہ کیتے جو غریب دے نیڑے آ کے مندری لہاواں یا لاش کمبی ہے۔ ایویں کپے ڳل چوں آئے۔ کوں میری ملݨ آسیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایں بے غیرت کوئی حیا نہیں کیتا، جیڑھے ماتمی ٻیٹھے نے مسلمان جو اشارہ سمجھے۔ بڑے آرام دے نال ہی حسین دے ہتھ دے تلے پتھر دا سرہاݨا رکھے، اتے ہتھ رکھے۔ اے میݙا اللہ، شالا میں سمجھا گھناں۔ ایویں سرہاݨا رکھݨ دے بعد ہی اتے ہتھ رکھے، ہتھ رکھݨ دے بعد ہی تلوار دا بوسہ ݙتا ہے۔ کچھی آلے جݙاں بوسہ ختم ہوئے، انگل جدا ہوئی ہے، مندری ٻاہر آئی۔ اے بے غیرت آہدے میں ݙٹھے، نگری کربلا دی ہلی ہے، سیاہ اندھیری چلی ہے۔ اے آہدے ہتھ کوں ہتھ نہیں ݙسدا، میں سمجھ ڳیاں جو قیامت پئی آندی ہے۔ اے آہدے میں جلدی نال میں لاشیں جا کے چھپ ڳیاں۔ آہدے لاشیں پئے یا 5 منٹاں دے بعد میں ݙٹھے آسمان توں نور دی اماری لتھی ہے۔ نبیاں دا سلطان ماتم کریندا اماری توں ٻاہر آئے، اپݨا سنہری تاج لہا کے سٹے آئے۔ اچا ویݨ کر کے آہدے، حسین نانا ملݨ آیا ای۔ سبحان اللہ، سبحان اللہ، کرو نا تیاری۔ جی بسم اللہ، لکھ مبارک، دھیاں علی دی، دھیاں علی دی رات۔ آواز آندے، حسین نانا ملݨ آئی۔ آہدے، نانا تیریاں امتاں چھٹیاں، میݙیاں بھیݨیں لٹھیں۔ ٻئی نور دی اماری لتھی، علی ولیاں دے لشکر دے نال لہہ کھڑے۔ اچا ویݨ کر کے آہدے، جاڳ بابے دا سلام ہووی۔ آہدے، بابا تݙاں آئے ہو جݙاں دھیاں زیور پا کھڑیاں۔ او ماتمی اتری جی نور دی اماری لتھی، حسن ٻاہر آئن۔ متھے تے ہتھ رکھ کے آہدا کھڑے، بھرا دا سلام ہووی، سید آہدے تیرے قاسم دے وݙے ارمان۔ حسن دا ویݨ آئے، تیرے اکبر دے وݙے ارمان، تیرے اصغر دے وݙے۔ جی بابا۔ دھیاں علی دیاں راضی ہوون، ترے اماریاں لتھیاں۔ جمال آہدے چوتھی نور دی اماری لتھی ہے، چند پردہ دار برقع پوش بیبیاں ٻاہر آئین۔ آخر تے بی بی لتھی ہے، جیندے ݙوہیں ادھ پاسے تے آئن، ایویں ٹبے تے آ کھڑی ہے۔ اس علاقے آلے، ٹبے تے آ کھڑی ہے، ٻولی نہیں ہے۔ علم دی قسم ہے، حسن دو ݙیکھ کے آہدی، حسن بھرا کوں آکھ اماں ملݨ آئی ہے، میݙا ادھار ݙیوے۔ حسن دا ویݨ ہے، اماں ادھار جیندیاں دے ہوندن، مویاں دے ادھار نہیں ہوندے۔ آہدی ہے، توں میݙا ٻچڑا امام گواہ، تیݙا بابا شاہ مردان گواہ۔ 3 جمادی الثانی آئی، مدینے دا شہر آئی۔ سارے ملے آوے، حسین پرے کھڑ ڳیا ہئی۔ آکھے، اماں سݙیسی تاں ویساں، ورنہ کوئی نہ ویساں۔ اس علاقے آلے جملے نہیں مکے جو غریب دی لاش اٹھی ہے۔ ٻئی ودھا کے آہدا، تیں کفن وچوں او میکوں سݙیا ہا، او بے کفن سݙیندئی۔ آ ونڄ جیڑھے ڳل ڳوچ۔ جی بابا، جی بابا، دھیاں علی دیاں راضی ہو رہے ہو، جی بابا۔ لکھ مبارک جیڑھے ماتمی ٻیٹھے ہوئے ہیں۔ ماں آخری، اگر آپ کوئی نہیں پراݨا ماتم پڑھاں، اے اجازت سی، پڑھاں پراݨا ماتم۔ ماں آخری حسین دی لاش تے، تیݙی رنی نہیں، حسین دی لاش تے آ کھڑی۔ ایویں بابے دو ݙٹھس، آہدی ہے، بابا اجازت ݙے، میں حسین کوں روواں۔ اللہ دا نبی آہدے، شہید دا رووݨ ثواب۔ آہدی ہے، ایویں نہ روویں، پہلے کنڈ کر ونڄو۔ نبی کنڈ کیتی ہے، بی بی آہدی ہے، یا علی کنڈ کرو، علی آہدے، میں کنڈ کراں؟ بی بی آہدی ہے، ہاں، جیویں میں رووݨا ہے نا، اڄ برداشت نہ کریسیں۔ پراݨا ماتم ہے، اے جیڑھے ماتمی ٻیٹھے نے۔ علی کنڈ کیتی ہے، بی بی آہدی، حسن ٻچڑا توں ہی کنڈ کر۔ اس علاقے آلے، حسن کنڈ کیتی ہے، زمین کمبی ہے، ماں پاسے توں ہتھ چائے۔ علم دی قسم ہے، زمین پئی کمبدی ہئی، جݙاں ماں نے پتر دا خون ایویں والاں تے ملیا ہے، جݙاں والاں تے خون آئے، نگری کربلا دی ہلی ہے۔ اللہ دے نبی دھی دا ہتھ نپے، کیا کریندی، قیامت آ ویسی۔ اچا ویݨ کر کے بی بی آہدی ہے، ہتھ چھوڑو بابا، منہ موڑو بابا، جیندے چن دے زخماں توں رت پونجھ بݨی۔ لکھ وار، لکھ وار۔ اللہ دا نبی آہدے، جے رت پونجھیندی تاں ݙسا والاں تے کیوں لیندی ہے؟ دنیا بتول رو کے پئی آہدی ہے، محشر کوں جس دم او دعویٰ کریساں، حق منگسی شاہ۔